رمضان، رمضان، رمضان يا حبيب. بسم الله الرحمن الرحيم. الحمد لله رب العالمين. والصلاة والسلام على رسولنا محمد وعلى آله وصحبه أجمعين. أما بعد. ئەسسالامۇ ئەلەيكۇم ۋە رەھمەتۇللاھى ۋە بەرەكاتۇھۇ. ھۆرمەتلىك ئۇستازلار ۋە قېرىنداشلار، ئالدى بىلەن ھەر بىرىڭلارنىڭكى مۇبارەك رامىزان ئېيىنى قىزغىن تەبرىكلەيمەن. ئاللا سۇبھانەھۇ ۋە تائالادىن ھەر بىرىمىزنى بۇ مۇبارەك، ئۇلۇغ، بەرىكەتلىك ئايدا ئۆزى رازى بولىدىغان ۋە ياخشى كۆرىدىغان ئەمەللەرنى كۆپلەپ قىلىشقا مۇيەسسەر قىلىشىنى ۋە ئۇلۇغ مۇبارەك ئايدا بىزنى 1000 ئايدىن ياخشى بولغان قەدىر كېچىسىگە ئېرىشتۈرۈشنى ۋە بۇ ئۇلۇغ ئايدا بىزنى گۇناھلاردىن پاك بولغان، دوزاختىن ئازاد بولغان ھالەتتە ئاللاھقا ئۇچرىشىشقا مۇيەسسەر قىلىشىنى سورايمىز. ئامىن. بۈگۈنكى دەرسىمىزنىڭ تېمىسى رامىزاندىكى كۈندىلىك پروگرامما، راھەت دائىرىسىدىن چىقىش. ئاللا سۇبھانەھۇ ۋە تائالا قۇرئانى كەرىمدە شۇنداق دەيدۇ: أعوذ بالله من الشيطان الرجيم. أتأمرون الناس بالبر وتنسون أنفسكم وأنتم تتلون الكتاب أفلا تعقلون. ئايەتنىڭ قىسقىچە تەرجىمىسى: كىشىلەرنى ياخشى ئىشقا بۇيرۇپ، ئۆزۈڭلارنى ئۇنتۇمسىلەر؟ ھالبۇكى، سىلەر كىتاب، يەنى تەۋراتنى ئوقۇپ تۇرىسىلەر، چۈشەنمەمسىلەر؟ بىزنىڭ ئەھۋالىمىز نېمە دېگەن ناچار؟ بىز ئىنسانلارنى ياخشىلىققا بۇيرۇغاندا ئۆزىمىزنى قويۇپ قويىمىز. ئۆزىمىزنى كاتتا ياخشى ئىشلارغا بۇيرۇمايمىز. پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم ئۆزىنىڭ مۇبارەك ھەدىسىدە مۇنداق دېگەن: ھەقىقەتەن ئەمەللەر نىيەتكە ئاساسەن بولىدۇ. ھەر بىر كىشى ئۈچۈن نىيەت قىلغان نەرسىسى بولىدۇ. بۇ توغرىدىكى ۋەقەلىك راھەت دائىرىسىدىن چىقىش توغرىسىدىكى گۈزەل ھېكايە. ئۆتكەن زاماندا بىر پىلنىڭ بالىسى تۇغۇلغاندا، ئۇنىڭ ئىككى پۇتىنىڭ بىرىنى 10 قەدەم ئۇزۇنلۇقتىكى تانا بىلەن باغلاپ قويۇپتۇ. پىل مېڭىشنى ئۆگىنىپ، تۇنجى قەدەمنى باسقاندا بۇنىڭدىن بەك خۇرسەن بولۇپ كېتىپتۇ. ئىككىنچى قەدەمنى بېسىشنى ئويلاپتۇ. بۇنىڭدىنمۇ ئۇتۇق قازىنىپتۇ. ئۈچىنچى، تۆتىنچى، بەشىنچى، ھەتتا 10-قەدەمگىچە ناھايىتى ئۇتۇقلۇق مېڭىپتۇ. لېكىن 11-قەدەمنى باسقان ۋاقتىدا يەنە بىر پۇتىغا باغلانغان تانا ئۇنى مېڭىشتىن چەكلەپ قويۇپتۇ. پىل بۇنىڭدىن ئۈمىدسىزلەنمەي، يۆنىلىشنى ئۆزگەرتىپ، شىمال تەرەپكە مېڭىپتۇ. 11-قەدەمدە ئۇ يەردىمۇ مۈدۈرەپتۇ. شەرققە مېڭىپتۇ. ئۇ يەردىمۇ 11-قەدەمدە مۈدۈرەپتۇ. جەنۇب، غەرب تەرەپلەرگە ماڭغاندىمۇ شۇنداق بوپتۇ. پىل ھاياتىدا تۇنجى قەدەمدە چۈشكۈنلۈكنى ھېس قىپتۇ. بۇ چۈشكۈنلۈك ئۇنىڭ تۇيغۇلىرى، ئەقلى ۋە يۆنىلىشىنى ۋەيران قىلىپتۇ. مۇشۇ تۇيغۇنىڭ سەۋەبىدىن پىل 10 قەدەم دائىرە ئىچىدە يالغۇز ياشاپتۇ. ئۇ ئۆزىنى مۇشۇ دائىرە ئىچىدە ياشاشقا، مۇشۇ دائىرە ئىچىدە پىكىر قىلىشقا ۋە مۇشۇ دائىرە ئىچىدە ياخشى كۆرۈش ۋە ياقتۇرماسلىققا قانائەتلەندۈرۈپتۇ. لېكىن بۇ يەردە ئۇنى پۇتىغا چېكىلگەن تاشنى يېشىۋېتىپ، ئۇنىڭ بۇ ئەمەلىي كىشەننى يوق قىلىشقا ياردەم بېرىدىغانلار بولىدۇ. لېكىن ئۇنىڭ قەلبىگە ئورناپ كەتكەن مەنىۋى كىشەننى كىم يوق قىلىدۇ؟ بۇ پىلنىڭ يېنىغا ئۇنىڭ باشقا ھەمراھلىرى كېلىپ، ئۆزلىرىنىڭ ئەھۋالىنى خەۋەر بېرىپتۇ. ئۇلاردىن بەزىسى ئىسسىق بەلباغ ئورمانلىقىغا بارغانلىقىنى، بەزىسى ھىندىستانلىق ۋە ئافرىقىلىق پىللار بىلەن ئۇچراشقانلىقىنى، بەزىسى دەريا ئۆستەڭلەردىن سۇ ئىچكەنلىكىنى، بەزىسى ئورمانلىقنىڭ قارشى تەرەپلىرىگە بارغانلىقىنى، بەزىسى ئۆزىنىڭ ئىنسانلارنىڭ ھاياتىغا شېرىك بولۇپ، ئۇلار بىلەن نۇرغۇن جايلارغا بارغانلىقىنى سۆزلەپ بېرىپتۇ. ئەمما بۇ بىچارە پىل ئۇلارنىڭ سۆزلىرىنى رېئاللىق بولماستىن، بەلكى بىر خىيالىي تۇيغۇ ياكى ئۆزىنى مەسخىرە قىلغانلىق ياكى يالغان سۆز دەپ ھېس قىپتۇ. باشقا پىللار ئۇنىڭغا، «بىز بىلەن بىرگە يۈرگىن ۋە بىزنىڭ ساڭا سۆزلەپ بەرگەنلىرىمىزنىڭ ھەقىقىتىنى كۆرگىن» دېيىشتى. ئۇ ھەمراھلىرىغا، «مەن بۇنىڭغا قادىر بولالمايمەن. ئەتراپتىكى مۇھىت ماڭا ياردەم قىلمايدۇ. بىز ئادىتىمىز بويىچە بۇ دائىرىنىڭ سىرتىغا چىقىپ كېتىشكە قادىر بولالمايمىز» دەپتۇ. ئاخىرىدا ئۇ پىل باشقا ھەمراھلىرى بىلەن بىرگە يۈرۈش ئىرادىسىگە كېلىپتۇ. بىرىنچى قەدەم، ئىككىنچى قەدەم، ھەتتا 10-قەدەمنى بېسىپ بولۇپ توختاپ قاپتۇ. ھەمراھلىرى، «ماڭغىن» دەپتۇ. لېكىن ئۇ، «مەن بۇنىڭدىن ئارتۇق ماڭالمايمەن» دەپ تۇرۇپ قاپتۇ. ئۇ بىچارە پىل خىيالىي توسالغۇدىن ئاتلاپ ئۆتۈپ كېتىشكە قادىر بولالمايدىكەن. ئۇلاردىن بىرى، «11-قەدەمنى بېسىشقا بولغان ئىشەنچ مەنىۋى كىشەننى ئاجىزلاشتۇرىدۇ» دەپ ئۇنىڭغا، «سەن بۇ دائىرىنىڭ سىرتىغا پەقەت بىر قەدەم بېسىپ سىناپ باققىن. سەن مېڭىشنى ئۆگەنگەندىكى ماڭغان تۇنجى قەدىمىڭنى ھېس قىلغان. سەن چوقۇم ماڭىسەن. سېنىڭ غايىلىرىڭ چەكسىز. ئالدىڭدا پارلاپ تۇرغان كەلگۈسى بار» دەپتۇ. شۇنىڭ بىلەن بۇ پىلنىڭ تۇيغۇلىرى قاتتىق تەۋرىنىپ، ئىسسىق ياشلىرى مەڭزىگە چۈشۈپ، تومۇرلىرىدا گۈزەل تۇيغۇ ۋە ئىللىق سېزىم سەلدەك ئېقىپتۇ. ئاخىرىدا دائىرىنىڭ سىرتىغا بىر قەدەم بېسىپتۇ. نېمە ئىش بۇ؟ ھېچبىر ئىش يۈز بەرمەپتۇ. ھېچبىرى ئۇنى ئەيىبلىمەپتۇ، بەلكى ھەممەيلەن ئۇنى رىغبەتلەندۈرۈپتۇ. شۇنىڭ بىلەن ئۇ باتۇرلۇق بىلەن دائىرىنىڭ سىرتىغا ئىككىنچى ۋە ئۈچىنچى قەدەملىرىنى بېسىپ، كۈچلۈك مېڭىپ، بارلىق ھەمراھلىرىدىن ئېشىپ كېتىپتۇ. ئىلگىرى ھەرگىز خىيال قىلىپ باقمىغان دۇنيانى كېزىپتۇ. نۇرغۇن دەريالارنى كۆرۈپتۇ. دېڭىز دەريالىرىنىڭ سۇلىرىنى ئىچىپتۇ. دەرەخلەرنىڭ مېۋىلىرىدىن يەپتۇ. يايلاقلارغا بېرىپتۇ. ھەتتا ئۇ يەردە ئوتلاۋاتقان كالىلارغا شېرىك بولۇپتۇ. ھېكمەت. سىز بولكقا كۆپ ئۇرۇلغانسېرى بەك ئورنايدىغان مىخقا ئوخشاش بولۇڭ. دۇئا. پەرۋەردىگارىم، مېنىڭ كۆڭۈل كۆكسۈمنى كەڭ قىلغىن، مېنىڭ ئىشىمنى ئاسانلاشتۇرغىن، تىلىمدىن كېكەچلىكنى كۆتۈرۈۋەتكىن، ئۇلار مېنىڭ سۆزلىرىمنى چۈشەنسۇن. پىكىر. نېمە ئۈچۈن بىز رامىزان كىرگەندىن باشلاپ كېچىلىك نامازغا تۇرماي، رامىزاننىڭ ئاخىرقى 10 كۈنىنى كۈتىمىز؟ تەجرىبە قىلايلى. ھازىردىن باشلايلى. ھەر كۈنى ئۆيدە ئىككى رەكەتتىن بولسىمۇ ئوقۇپ، ئۆزىمىزنى ئادەتلەندۈرەيلى. ئاندىن بىز رامىزاننىڭ ئاخىرىغا كېچىدە قىيامدا تۇرۇشقا ۋە كېچىنى تائەت-ئىبادەت بىلەن ئۇيقۇسىز ئۆتكۈزۈشكە كۆنگەن ھالەتتە ئۇلىشايلى. ئاللا سۇبھانەھۇ ۋە تائالا ھەممەيلەننى بۇنىڭغا مۇۋەپپەق قىلسۇن. ۋەسسالامۇ ئەلەيكۇم ۋە رەھمەتۇللاھى ۋە بەرەكاتۇھۇ. رمضان، رمضان، رمضان.